إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. تقبل الله. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على رسولك سيدنا ومولانا محمد. أرحم الراحمين يا الله ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഹലാലായ മുറാദുകളെല്ലാം നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെയും ഞങ്ങളിൽ നിന്നും മൺമറഞ്ഞു ഖബറുകളിൽ കഴിയുന്നവരുടെയും പാപങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഖൈറിന്റെ വാതായനങ്ങൾ മലർക്കെ തുറന്നു തരണേ അല്ലാഹ്. ഖൈറാത്തുകൾ അടുപ്പിച്ചു തരണേ അല്ലാഹ്. അശ്റാറുകളെ തട്ടി നീക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ആവശ്യങ്ങളൊക്കെ നീ പൂർത്തീകരിച്ചു തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ വിഷമങ്ങൾ പ്രയാസങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ലോകത്തു നീ സമാധാനം നീ പുനഃസ്ഥാപിക്കണേ റഹ്മാനേ. അതുമൂലം വിഷമിക്കുന്ന ഗൾഫ് നാടുകളിലെ ഞങ്ങളുടെ പ്രവാസികളായ പ്രിയപ്പെട്ടവർ അല്ലാഹുവേ, അവരുടെ വിഷമങ്ങളിൽ നിന്ന് നീ മോചനം കൊടുക്കണേ അല്ലാഹ്. സലാമത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ്. രക്ഷ നൽകണേ അല്ലാഹ്. തൊഴിലില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ തൊഴിലുകൾ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവരുണ്ട് റബ്ബേ, സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, വീടില്ലാത്തവർക്ക് നല്ല ഭവനങ്ങൾ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പടച്ച റബ്ബേ, അങ്ങനെ വീടും പറമ്പും കച്ചവടത്തിനിട്ടേക്കുന്നവരുണ്ട്, കച്ചവടമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹ്, എല്ലാ വിധേനയുള്ള ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. സഹായിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ആവശ്യങ്ങൾ പൂർത്തീകരിക്കണേ അല്ലാഹ്. വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാഹ്. ദുആ വസിയത്തുകൾ ചെയ്ത പലരുമുണ്ട് റബ്ബേ. പല വിധേനയുള്ള ഉദ്ദേശങ്ങളാണ് ഓരോരുത്തരും പറയുന്നത്. അല്ലാഹുവേ, അവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ അറിയുന്നവൻ നീയാണല്ലാഹ്. നീ പൂർണ്ണമായി അവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ സഫലീകരിച്ചു കൊടുത്തവർക്ക് ഫത്ഹ് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹ്, ഒരു വേദിയിലും ഒരു മജ്ലിസിലും ഒരു ദുആയിലും മറക്കാൻ കഴിയാത്തവരാണ് ഞങ്ങളെ സഹായിച്ചിട്ടുള്ളവർ. ദീനിന്റെ വഴിയിൽ സഹായിച്ചിട്ടുള്ള പലരുമുണ്ട് റബ്ബേ. അവരെ നീ സഹായിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥന പ്രതീക്ഷിച്ചാണ് അവർ സഹായിക്കുന്നത്. ഞങ്ങൾ അവരെ നേരിട്ട് കണ്ടിട്ടില്ല. അവർ ഞങ്ങളുടെ വാക്ക് വിശ്വസിച്ച് സഹായിക്കുന്നവരാണ്. അവരെ നീ സഹായിക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ ആവശ്യങ്ങൾ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെയും എല്ലാവരുടെയും ആവശ്യങ്ങൾ പൂർത്തീകരിക്കണേ അല്ലാഹ്. വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റണേ അല്ലാഹ്. രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകണേ അല്ലാഹ്. മാരക രോഗങ്ങൾ തന്നു പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ദീർഘായുസ് നൽകണേ അല്ലാഹ്. നിന്റെ മഹദ് ഫദ്ല് കൊണ്ട് ഞങ്ങളെ സഹായിക്കണേ അല്ലാഹ്. നീ സഹായിക്കണേ അല്ലാഹ്.
മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഹബീബായ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഒന്ന് കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد والآل أهل البيت سلم. صل على